تعلقو ڏيپلو جي ڳوٺ ڪنڙو جوڻيجا مان ڪجهه ٽڪين جا ٽڪرا مصري ڦوٽا ساڻ ڪري ڀرت رومال ۾ ڳنڍ ڏيئي نجما جي نانء ڪيون موتين جي مالها جهڙيون هي سٽون. نجما ڪالهه مون کان ڪنهن پڇيو ته تنهنجي محبوبا ڏٺي ۾ ڪهڙي آهي؟ آئون لاجواب ٿي ويس. هاڻ هن کي ڪيئن ٻڌايان اهڙي ته ڪا اڇوتي تشبيهه ناهي جو هن کي ڀيٽيان. بس ائين چوندو رهيس هو ايڏي ته حسين آهي جو چنڊ به هن جي اڳيان پاڻي ڀري. سج کي ڪهڙي مجال جو هن جي وشال اکين ۾ اکيون وجهي ڳالهائي سگهي. سمنڊ ۾ ايترو ساهسي ناهي جو هن جي ڇاتي جي ڇولين سان ٽڪرائجي سگهي. درياء ۾ دم ڪٿان آيو جو هن جي جسم جي جاگرافي جانچي سگهي. گلاب ۾ ايتري خوشبو ئي ناهي جو هن جي ساهن جي سڳنڌ سان مقابلو ڪري سگهي. روهيڙو اهڙو روپ ڪٿان آڻي جو هن جي ڀر ۾ بيهي سگهي. مور جي مقدس کنڀن جو قسم ڊيلون اهڙيون ڊانس به نٿيون ڪن جهڙو هو هلي ٿي. موتي ۾ اهڙي مهڪ ناهي جهڙي هن جي کلڻ ۾ خوشبو آهي. هن جي ملڻ جي مٺاس دنيا جي ڪنهن به ماکي مصري سان نٿو ڀيٽي سگهجي ۽ هو جنهن جون واٽون واهوندو ٻهاري ٿو، تنهن جي پيرن جي پدمن کي ڪنهن سان ڀيٽيان؟ هو جنهن کي ننڊ سمهارڻ لاء ڪوئلون گيت ڳائينديون آهن، هوا هندورو لوڏيندي آهي ۽ ماڪ پنهنجون پلڪون سنواريندي آهي. هو جڏهن گهومر ۾ نرت ڪندي گاگهر جي گهير کي گهمائي ٿي، تڏهن گهڻن جا گهيرا گهمي وڃن ٿا. هو جنهن جا پير پسارڻ لاء بارشون به بي منديون وسي پونديون آهن. هن کي جڏهن اڃ لڳندي آهي، تڏهن پاڻي به تڙپي پوندو آهي. اهڙي آهي منهنجي من جي محبوبا.